السلام علیکم ناظرین، آپ دیکھ رہے ہیں جھوک ٹی وی، وسیب دی آواز۔ آئیے چلتے ہیں ہیڈ لائن کی طرف۔ یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ چند دن دے ڈیراوا ہن دنیا دے میلے، اوکھا قبراں دا پینڈا جتھے جاوݨا اکیلے۔ چند دن دے ڈیراوا ہن دنیا دے میلے، اوکھا قبراں دا پینڈا جتھے جاوݨا اکیلے۔ ہتھوں خالی ٹر پیݨا، نہیں ہوݨا کسے قریب، ملسی کفن دا ٹکڑا او وی ہویا جے نصیب۔ ہتھوں خالی ٹر پیݨا، نہیں ہوݨا کسے قریب، ملسی کفن دا ٹکڑا ہویا او وی جے نصیب۔ رہ جاوݨے اتھاں سبھے مجیاں تے ٻیلے، اوکھا قبراں دا پینڈا جتھے جاوݨا اکیلے۔ ہک یار دا یاد آتا ہے مجھے پیارا، وہ مانک یار تھا۔ آج جتنے آئے ہیں، ان سب سے اس کا پیار تھا۔ آج جتنے آئے ہیں، ان سب سے اس کا پیار تھا۔ تھا محب اہل بیت جذبہ۔ ملک مرے، اوکھا قبراں دا پینڈا جتھے جاوݨا اکیلے۔ واہ واہ، واہ واہ۔ اوتھے کسے نہیں او پچھݨی تیری کیڑھی ذات اے، چنڳے عملاں دے نال اوتھے ہوݨی اے نجات۔ ان سب سے اس کا پیار تھا۔ تھا محب اہل بیت جذبہ۔ ملک مرے، اوکھا قبراں دا پینڈا جتھے جاوݨا اکیلے۔ واہ واہ، واہ واہ۔ واہ واہ، واہ واہ۔ اتھے کسے نہیں او پچھݨی، تیری کیڑھی ذات اے۔ چنڳے عملاں دے نال اتھے ہوݨی اے نجات۔ ڈیموکریٹ پارٹی دے چیئرمین رانا فراز احمد نون صاحب مانک علی بچہ صاحب دے بیٹے کوں دستار بندی کرویندے پئن اور اجرک پیش کریندے پئن۔ اور چیئرمین رانا فراز احمد نون صاحب دا آکھݨا ایہو کجھ ہئی کہ جیویں مانک علی بچہ صاحب ایس ڈی پی دے وچ عہدیدار ہن اور ایس بسم اللہ الرحمن الرحیم۔ جی جناب، ساݙے نال موجود ہیں جناب چیئرمین رانا فراز احمد نون صاحب، سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے۔ اور جیویں کہ پتہ ہے کہ ملک مانک بچہ صاحب دنیا فانی توں کوچ کر ڳئے۔ کیا ایس ڈی پی واسطے جیڑھا او خلا ہے، جیڑھی او کمی ہے، تساں کیا سمجھدے وے فراز بھائی کہ او کوئی پوری کر سکسی یا کوئی نہ؟ جی بالکل، شکریہ جھوک ٹی وی۔ میں سمجھداں کہ مانک بچہ ساݙا او ساتھی ہئی، او بھائی ہئی، او ساݙا بازو ہئی مضبوط مستحکم، جیندا خلا میں سمجھداں کہ صدیاں وچ وی پُر شاید نہ تھی سڳے۔ اور مانک بچہ دی جیڑھی ساݙے نال ایفیلیشن ہئی، اس تحریک نال، اس خطے نال، اس دھرتی نال اور اس دھرتی دے لوگاں نال، او بے مثال ہئی۔ جݙݨ اساں آغاز کیتا ہئی سرائیکستان یوتھ پارلیمنٹ دا 12 سال قبل، تے مانک بچہ ساݙے فاؤنڈر ممبرز وچ ہئی۔ اس توں اڄ تک اوندے کہیں وی جذبے وچ یا کہیں وی اوندے وچ تسلسل وچ رکاوٹ نہیں آئی۔ اوندا جھنڈا جیڑھا پہلی ݙیہاڑ توں تحریک دا لایا ہئی، اڄ وی لڳا ہویا، اڄ وی اتھے تک او اشتہار سرائیکستان ڈیموکریٹک پارٹی دے او نظر آندے پئے ہوسن۔ کیونکہ اوندے ہر دوست سیاستدان نال دوستی ہئی۔ اڄ جتنے سیاستدان سٹیج تے موجود ہن، گیلانی صاحبان ہن، بوسن صاحبان ہن، قریشی ہن، خاکوانی ہن، اے سب اوندے دوست ہن، لیکن اوندا ہمیشہ آکھݨ اے ہئی کہ میرا پلیٹ فارم، میرا جھنڈا جیڑھا ہے، او سرائیکستان ڈیموکریٹک پارٹی ہے اور اس تحریک نال وابستہ ہاں۔ باقی جو فیصلہ ہوسی، او رانا فراز صاحب جیڑھا کریسن، میرا سیاسی فیصلہ او ہوسی، باقی سب تساں میرے دوست ہو۔ تے میں فراز بھائی، ایندے وچ واقعی کوئی شک کائنی کہ صوبہ سرائیکستان دے قیام دی خاطر انہاں نے باقی جماعتاں دے نال وی ہمیشہ انہاں دی گفتگو تھیندی ہے اور انہاں دی کوشش ہے صوبہ سرائیکستان دے حوالے نال۔ اور باقی اگر سرائیکستان ڈیموکریٹ پارٹی دا کوئی وی ایونٹ ہوویا تے او پیش پیش نظر آندے ہن۔ بے شک او ہمیشہ پیش پیش رہندے ہن، ہر قسم دی مالی، جانی، عملی معاونت وی کریندے ہن۔ اور ہݨ انہاں دے ٻہوں سارے جیڑھے آئیڈیاز ہن، او ریسنٹلی ساݙے ڈسکس تھیندے پئے ہن۔ ٻہوں اتھے ہی جگہ تے ہک ٻہوں وݙا کنونشن کراوݨا چاہندے ہن اور ٻہوں ہی انہاں دے مطلب پلاننگز دا حصہ ہئی کہ میں ہݨ تحریک کوں اگریسولی لے کے اڳوں چلݨے۔ اور ٻہوں ساری چیزاں ہن جیڑھے اساں آکھیا بھئی چولستان ڈیزرٹ ریلی دے بعد اساں اپلیکیبل کریسوں، لیکن بس قدرت کوں شاید جو منظور ہئی۔ لیکن میں امید کرینا کہ انہاں دا جیڑھا بیٹا لیاقت ہے، انہاں نال ٻہوں ایفیلیٹ ہئی اور اوندی خواہش وی ہے کہ میں والد دی جگہ تے انہاں دے نقش قدم تے آواں۔ تے اڄ اساں اوکوں اجرک پوائی ہے اور اوکوں تحریک وچ welcome کیتا ہے۔ امید ہے کہ او اپݨے فراز بھائی، اتھائیں ہک آخری ڳالھ میں کریساں کہ جیویں کہ اجرک ڈے آندا پئے، ماں ٻولی تہوار آندا پئے، تساں کیا سمجھدے وے کہ ایس ڈی پی یا باقی جیڑھیاں جماعتاں سرائیکی وسیب وچ کم کریندی پئن، او ہوں طریقے نال زور شور نال منیسن یا اوندے وچ کوئی ڈفرنٹ ہوسی؟ اساں تاں اپݨی سوگ دا اعلان کیتا ہوئے، اوں وجہ توں اساں اپݨا 21 فروری دا تہوار جیڑھا ہے او منسوخ کر ݙتا ہے اور اجرک ڈے we متوقع ہے کہ شاید اساں سیلیبریٹ نہ کروں، اور کیونکہ اتنا وݙا ہک سوگ اور سانحہ ہے جیندے وچ کوئی سیلیبریشن جیڑھا ہے مرکز وچ کم از کم ملتان وچ جیڑھا ہے او تقریبات فی الحال معطل کیتی ڳئی ہن۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔